عشق ہمینچو زوراور بیت، دست دلا گوں درکنتیں۔ کوہے پروشئے پرواہ نیستیں، پلے سندئے محشر کاں۔ من وتی رنگ، وتی مرگ، وتی چماں دیستہ۔ کشکاں دیریں دم برتگ، کشکاں دیریں دم برتگ، راہ ءِ نشاناں مردم نیست۔ مئے گوں تئی دیوانگی ءِ وہد رو، ایشی ءَ چہ مستریں تاوان نیست۔ کم واہگی ادائے نئیں سرد مہری یے۔ او سرد مہر چون ترا سرپد کسے بکن۔ من زبان ماتیا گوں کتا، برات ءِ بیراں گراں، دژمنانش کشاں یا نمیران باں۔ چونیں ودار ءِ کیپے ات کہ روچ گوست و انگتا دریگ ءَ چمے درتکگ ات، چراگ درا مران اتاں۔ یک ساہگے، ہورک و ابیتکیں ساہگے، مرچی کہ چماں ظاہریں، پورا مبارک قاضی ءِ شعرانی درائیں دپتراں دیما پچاں۔ ہمک گورا کہ چم روت درآمدانی ماڑیاں، بچار قاضی قسمتا، وطن منی منی نئیں۔ سلام دیوان۔ باید چو بیتگ کہ منا چہ باز بہترین شعر گوشوکیں سنگتاں اشاں چہ پیسر منا توار بکتیں۔ یکے و من اسٹیج ءِ سر ءَ نندگ ءَ منی الم منی قد نہ انت۔ اسٹوڈنٹ مردمے آں، شاگردے مردمے۔ اے چندے شعراں۔ چوشیں دوری یکجائی کئے دیستا و کئے باور کاں۔ چوشیں دوری یکجائی کئے دیستا و کئے باور کاں، کسے کئیتیں نزیکا سک نزیکا و واتر کاں۔ چوشیں دوری یکجائی کئے دیستا و کئے باور کاں، کسے کئیتیں نزیکا سک نزیکا و واتر کاں۔ عشق ہمینچو زوراور بی، دست دلا گوں درکنتیں۔ عشق ہمینچو زوراور بی، دست دلا گوں درکنتیں۔ کوہے پروشئے پرواہ نیستیں، پلے سندئے محشر کاں۔ تو وا گوں من انچو ہور ئے، انچو شکر بی آپ ءِ تہا۔ تو وا گوں من انچو ہور ئے، انچو شکر بی آپ ءِ تہا۔ دنیا ہچ وڑ زانت نہ کنتیں، تہنا وتارا پدر کاں۔ بل کہ مئے چمانی تہائیں، ایشی ءِ بکشاں دست مجاں۔ بل کہ مئے چمانی تہائیں، ایشی ءِ بکشاں دست مجاں۔ انچیں تنے زیر نہ بیتیں، درائیں زمین ءَ کلر کاں۔ او دیدگ، دیدگ تئی ہم چونیں دوستے، بس پہ دمانے دیما بئیت۔ دیدگ تئی ہم چونیں دوستے، بس پہ دمانے دیما بئیت، کنٹگ درائیں پل بینتیں، چاریں نیما جمر کاں۔ اے دگہ انچیں چندے شعراں کہ آ لوگ و درچک، آ میتگ کجا کجا گاراں۔ آ لوگ و درچک، آ میتگ کجا کجا گاراں۔ منا بچار من یک دمکے ءِ تہا گاراں۔ آ لوگ و درچک، آ میتگ کجا کجا گاراں۔ منا بچار من یک دمکے ءِ تہا گاراں۔ کسے کہ گار بوگ لوٹی چون داشت کنئے؟ کسے کہ گار بوگ لوٹی چون داشت کنئے؟ تو روچے صد برا شوہاز من پدا گاراں۔ کسے کہ گار بوگ لوٹی چون داشت کنئے؟ تو روچے صد برا شوہاز من پدا گاراں۔ آ گندے روچے اناگہ منارا دپ بکپی۔ آ گندے روچے اناگہ منارا دپ بکپی، من جست کنانے کہ من پرچا اے وڑا گاراں۔ آ گندے روچے اناگہ منارا دپ بکپی، من جست کنانے کہ من پرچا اے وڑا گاراں۔ نی بے وسی ءَ وتی پنجگان سک داتا۔ نی بے وسی ءَ وتی پنجگان سک داتا، برے ما دستاں شموشیں، برے دعا گاراں۔ نی بے وسی ءَ وتی پنجگان سک داتا، برے ما دستاں شموشیں، برے دعا گاراں۔ یا دوستے است منارا یا شیشگیں مہرے، یا دوستے است منارا یا شیشگیں مہرے، داں انیا منی ہمراہ اتاں پدا گاراں۔ منتوار۔ لہتے کلائیں شعر وانان۔ ہورک و ہالیگاں منی اے چم و دل۔ ہورک و ہالیگاں منی اے چم و دل، پیالہ ءَ تئیگا اوں ترمپے مان نے۔ تو تسلا دئے منا، من تئی دل ءَ۔ تو تسلا دئے منا، من تئی دل ءَ۔ مئے گوں تئی درد ءَ دگہ درمان نے۔ تو تسلا دئے منا، من تئی دل ءَ۔ مئے گوں تئی درد ءَ دگہ درمان نے۔ و مئے گوں تئی دیوانگی ءِ وہد رو۔ مئے گوں تئی دیوانگی ءِ وہد رو، ایشی ءَ چہ مستریں تاوان نے۔ منت وار۔ دستونکے۔ دنیا کہ چو ابیتکیں دل ءِ شہر چے بکن؟ دنیا کہ چو ابیتکیں دل ءِ شہر چے بکن؟ بلکیں تئی جتائی ءِ موسم وڑے بکن۔ دنیا کہ چو ابیتکیں دل ءِ شہر چے بکن؟ بلکیں تئی جتائی ءِ موسم وڑے بکن۔ مہر ءُ مڑاہ ءِ ہر دو لکیراں چہ گوستاں من۔ مہر ءُ مڑاہ ءِ ہر دو لکیراں چہ گوستاں من۔ نوں زندگی ءَ دست سرایاں کہ چے بکن؟ مہر ءُ مڑاہ ءِ ہر دو لکیراں چہ گوستاں من۔ نوں زندگی ءَ دست سرایاں کہ چے بکن؟ کم واہگی ادائے نئیں سرد مہری یے۔ کم واہگی ادائے نئیں سرد مہری یے۔ او سرد مہر چون ترا سرپد کسے بکن؟ کم واہگی ادائے نئیں سرد مہری یے۔ او سرد مہر چون ترا سرپد کسے بکن؟ رپتاں گوں نمبیں لنٹاں مساپر ترہیں بلے، من جلتاں کہ آپ ءِ روانی گلے بکن۔ و چی بی مئے واب ءُ مہر بباں پاتو ءُ گلاب، چی بی اے شہر باندا وتا جنگلے بکن۔ من چک جناں زبیر دگہ نیمگے تری، دنیا منا توار دگہ نیمگے بکن۔ بیدئے زمین ءَ است چے؟ بیدئے زمین ءَ ہچ مبات۔ یک نظمے، آئی ٹائٹل ایں قسم۔ او نگرہ بدن، راستیں ٹیلگ منی۔ او نگرہ بدن، راستیں ٹیلگ منی، انگریں گوں منی یاداں سیادی مکن۔ تو سچئے، تلوسئے، پہ منا چیولئے، من نیاہاں داں آسر نہ بیتیں قسم۔ او نگرہ بدن، راستیں ٹیلگ منی، ارس کوشیں نگاہانی عقلا مکپ، لاسیں ارساں مکش، من گنہگار باں۔ چنچو واہگ ما داشتا پہ چماں تئی، وہدے کایاں دوبر تئی نگاہاں ما بوسہ دیاں ہردکیں۔ درائیں ارسانی واما ادا تئی کناں۔ پہ ہدا تو مگرے، لاسیں ارساں مکش، چم تئی گیمراں۔ کلیں اشکند واہگ منی باں مراں، من گنہگار باں، شات بیے ترا۔ او نگرہ بدن، راستیں ٹیلگ منی، گیر کیتیں تئی زیبائی ءِ مچکدگ۔ تئی انارکانی ہم یاتیں ارس ءِ بدگ۔ وہدے من کہ ترا دور کو اچ وتا، تو جہانے سرا زرت پہ گریوگا۔ کپت ئے پاداں منی، زند لوٹت وتی چہ منا پنڈگا۔ من شتاں، چک نہ جت۔ ایسکگانی توارا تئی تراکینت دل۔ چون کناں من زبان ماتیا گوں کتا۔ برات ءِ بیراں گراں، دژمنانش کشاں یا نمیران باں۔ منتوار۔ او نگرہ بدن، راستیں ٹیلگ منی، مرچی 3 سال پریں چہ تو دوراں من۔ نشتگاں کوہسراں، گوستگاں من ہمک سکی و سوریا، جنگ داتگ ہمک نوبت ءِ ہوریا۔ ہال اتکا کہ شہراں نوں کشتاں منا، تو شمشتا منا، گوں دگہ یکیا زندمانی کتا۔ نوں شمشکار ءِ قول و وتی وعدہاں، من زمین ءِ وتی بزگیں شے مرید، آجوئی ءِ مرادانی لوٹوکے آں۔ جہدکارے آں، پہ جہد ءَ من زندگاں۔ من زمین ءِ وتی بزگیں شے مرید، آجوئی ءِ مرادانی لوٹوکے آں۔ جہدکارے آں، پہ جہد ءَ من زندگاں۔ نوکیں اوتاکے ہر ماہ ءَ مٹان باں، ہر ندیستیں ندارہ ءَ گندان باں۔ گولگاہاں زمین ءِ درئیں نیمگاں۔ باز سنگت دچار کپتہ راہ ءَ ہمے، چو منا وعدہاں پہ وتی زندگاں۔ کوہسراں اتکگاں۔ باز ریٹاہاں پہ ہانی ئیں گلزمین، باز ءَ قربان کتا نگرہیں ساہ وتی۔ بازیں ایمان بہا بوت پہ کلداریا۔ جہد ءَ پد کنزتاں، جنگ یلدا شتاں، بوتاں باجو ہما۔ او نگرہ بدن راستیں ٹیلگ منی، پرشتگیں اوست ءُ ناکامی گوں ہستیا۔ چنچو پد برتا پہ وتی منزلا، چنچو سنگت دچار کپتہ راہا منی۔ کامریڈ ساول ءِ وشیں گال ءُ غزل، استاد منہاج ءِ سوتانی پر لذتی، چون توانا کناں صدق ءُ ایمان ءَ مئے۔ کامریڈ ساول ءِ وشیں گال ءُ غزل، استاد منہاج ءِ سوتانی پر لذتی، چون توانا کناں صدق ءُ ایمان ءَ مئے۔ کلیں دزگٹی ءُ جہد ءُ جنگ ءَ ابید، تو منا یاد کائے ہمک ساہتا۔ من بلے انچیں راہے گچینتہ پہ وت، پشت کنزگ پہ من مرگ ءَ ہم گنتریں۔ او نگرہ بدن راستیں ٹیلگ منی، لہتیں کسہ منا گوں ترا آرگی۔ تو و زان ئے منا ہور سک دوست بی۔ بوتگیں زوت ءِ ہوراں چہ پد وہدے راہ گپتاں من گوں وتی ٹولی ءَ دیم پہ اوتاکے ءَ، کور ءَ گٹ بوتیں ما۔ ما پہ لاچاری ءَ اود ءَ شپ جلتیں۔ تو و زان ئے منا گون یک عادتے، داں مچاراں تئی عکسا منا واب نئے۔ نوں بلے واب ءَ دیدگ شمشتہ منی، داں ہمائیں کہ ہورا تئی مسینتہ عکس۔ من ہوں ہورا گوں دلگران ءُ بے حاجتاں، اے کلوہ ءَ گوں یاتاں من راہی کناں۔ وہدے جنگ ءِ تہا تیر لگے منا، بس ہمے تو بزان، نوں شہیدیں منی میت ءَ واب نئے۔ منتوار۔ منند، اے ہلک نندگی نئیں، مجیڑ دیراں زندگی نئیں۔ بجنز کہ کاروانے جنزتگ، بجنز کہ کاروانے جنزتگ، مجل مدار جلگی نئیں۔ دگہ غزلے چیزے بنداں۔ کشکاں دیریں دم برتگ، کشکاں دیریں دم برتگ، راہ ءِ نشاناں مردم نیست۔ ہر جاہ سنگ ءُ ڈوکیں بس، ہر جاہ سنگ ءُ ڈوکیں بس، جیڑ ءِ دمان ءَ مردم نیست۔ جنگ ءَ نکیبو، جنگ ءَ نکیبو باج برتگ، جنگ ءَ نکیبو باج برتگ، کول ءُ زبان ءَ مردم نیست۔ کس چہ لوگ ءَ در نئیتیں، کس چہ لوگ ءَ در نئیتیں، انچو گمان ءَ مردم نیست۔ جنگ ءَ کوہ ءَ سر کشت، جنگ ءَ کوہ ءَ سر کشت، مان گدان ءَ مردم نیست۔ جنگ ءَ کوہ ءَ سر کشت، مان گدان ءَ مردم نیست۔ شہر ءِ پراں دمک گوشے، شہر ءِ پراں دمک گوشے، چہ شیطان ءَ مردم نیست۔ راج ءِ وتی گہگیر سراں، راج ءِ وتی گہگیر سراں، پہر ءُ شان ءَ مردم نیست۔ دشت ءُ کوچگ کوہ ءُ گیاب، دشت ءُ کوچگ کوہ ءُ گیاب، سک ویران ءَ مردم نیست۔ جل مجلیں ہرکس ساگر، جل مجلیں ہرکس ساگر، ہوش ءُ انان ءَ مردم نیست۔ منتواراں۔ بلے دنیا قبر ءِ پیما رژنا بی، بلے دنیا قبر ءِ پیما رژنا بی، بلے دنیا ساہ ءِ وڑا بی، تہنا بی۔ تو یک نظمے، آئی عنوان باران پیل۔ باران پیل تیاب یک مولمے کہ من وتی رنگ، وتی مرگ، وتی چماں دیستا، من ءَ جلار ءُ جوارانی ہمک لیپگ ءِ نقشاں گوناں۔ چچلاں چم پیاپ انت ءُ تہا موتک شلاں، وائریں نوبت ءِ اوپار سکتا بارتیں۔ لنجیں بیوانکی ہمک راہسراں کل ءُ نیلیں، ناہدا زانت تیابا منی باراں پیلیں۔ جیڑتا من نوں وتی شاگ ءَ بزیراں برواں، چون کناں کشک منی سینگ ءَ کلاب جناں۔ من ہمے دمک ءِ تہا چوش اگولا گولاں، یکسریں من، یکسرے دوریں ودارانی ملوریں پیشگاہ، یک درے مست ءُ ملاریں گلاب۔ زندمان زیراپیں مچاچانی شما پیم نبی، گرک پیشانی گوشئے گاریں وساچا ڈن ایں۔ پورا آتی ءُ سماک منی جیگ ءِ کٹکاں پیوست۔ شکاں ہر ساہت و دمان ریدگیں لوتار جناں۔ منا سکرات ءِ ہمک ساعت ءِ گیراں گوناں، چم ءِ سٹگ، دل ءِ اپار، زئیپیں چیان۔ اے وَ کم آں، اے نباں میتگ ءِ تپلانی انارکانی زمستانی ترک، اے وَ قبرانی گزبناکیں سڑوکیں شکاں۔ ساعت دمان موم بیاں دست ءِ نہ سگاں مرزگ، نوک و پتاکیں تماشا منی چمانی دل ءَ میم نباں۔ ہون ءِ شاکور تچاں میتگ ءِ دمکانی تہا۔ کسے ءَ مان نیارنت تمرد و زوراک، نیست راڑے کہ منی ستر ءَ بدنتیں پوشاک۔ ہر گورا جون تلاماں ہمک آزہ ءِ ٹکر چاک چاک، گم تہا چوڑ ورنتیں و نبیتیں گویاک۔ چم ارسانی بدل ہون شلاں، واب زروان ءِ سر ءِ کوہنیں وداراں پولاں۔ رمبڑاں چم کدی نوبت ءِ کانیگ پہ من لردی ءِ آپ ءَ گیچی۔ سنگرگ واب ءِ وڑا تنگیں زاگانی دل ءَ جاگہ کن۔ گوات پرداری من انگر و سوریں داگاں، من مساپر وتی بوگانی سوالیگ بیاں۔ میت ءَ جک دیاں پیریں اسا ءِ لٹ ءَ، وت وت ءَ بار دیاں، واب کپاں، واب کپاں۔ منتواراں۔ انچو نزوک ءَ ہم میا کہ ما پہ تئی واستا بہ تلوسیں باندا۔ انچو نزوک ءَ ہم میا کہ ما پہ تئی واستا بہ تلوسیں باندا۔ انچو نازرکیں زندگی بوت کن، مرچی استیں و ما مبیں باندا۔ لہتے شعر ہم۔ تنیگہ شپ نہ کپتگ ءَ چراگ درا مران اتاں۔ تنیگہ شپ نہ کپتگ ءَ چراگ درا مران اتاں۔ تشے اوں سر نیاتکگ ءَ چراگ درا مران اتاں۔ چنیں ودار ءِ کیفیت کہ روچ گوست و انگت ءَ۔ چنیں ودار ءِ کیفیت کہ روچ گوست و انگت ءَ، دریگ ءَ چمے درتکگ ءَ چراگ درا مران اتاں۔ منی زمانگ ءَ یا نیمے انی انت و نیمگے۔ منی زمانگ ءَ یا نیمے انی انت و نیمگے، زمانگے کرتکگ ءَ چراگ درا مران اتاں۔ اے منزل ءِ شوہازگ ءَ کجا کجا نہ شت پراز، ستارہ یے بسستگ ءَ چراگ درا مران اتاں۔ وارتگ اش آسانی سرمستیں ہدا گوں کندگاں۔ وارتگ اش آسانی سرمستیں ہدا گوں کندگاں۔ تنگیں کشکانی پیشانی ہماہاں بوستا۔ یک نظمے۔ یک ساہگے دیوال ءِ دیما روت کئے، یک ساہگے۔ کوہن و قدیمیں میتگے ءِ ستکگیں اکس انت و بس، لوکاں کبس۔ اے ساہگ ءِ جوڑشت انچش گیشتہ، نئے دود ہست راہ و نشان، نئے منزلے، نئے دروشمے۔ ساہتے کہ من مشکول باں واجہ کماش ءِ گیر کئے۔ جنگ ءَ جنگ بوتہ چتو؟ رندا دوبر دیوال ءِ روکیں ساہگ ءَ چموں کپاں۔ ویرانیں ڈاکے ہچ نے۔ ویرانیں ڈاک ءَ چی بہ بی؟ روزردگیں ہونانی بو دمکودگاں ملان ءَ کوٹی ءَ پترت۔ ڈاک ءِ دل ءَ میت چو تاک ءَ کپتگاں، نازینک نے۔ یک ساہگے، ہورک و ابیتکیں ساہگے، مرچی کہ چماں ظاہریں۔ پورا مبارک قاضی ءِ شعرانی درائیں دپتراں دیما پچاں۔ یک ساہگے، ہورک و ابیتکیں ساہگے، مرچی کہ چماں ظاہریں۔ پورا مبارک قاضی ءِ شعرانی درائیں دپتراں دیما پچاں۔ آنی کہ ماتیں گلزمین، مرگ پہ کدواں جنزگاں، دریائیں چولاں یل کتا، آپار ءَ سماکا جتا، دنیا درانڈیہیں گسا واتر کنگ لوٹی نئے۔ دیما بچار، تہنائی ءَ ویل و اگول شاگے ماں سبزیں ساوڑا۔ اے ساعت ءَ من نشتگاں، ماتے گوں زہگی کنٹے ءَ انچو بچار مانگیشتا، دنیائی ءَ چہ گیشتا۔ گند ساہگ ءَ کہ لڈ و بار ءِ جاوراں چون پیش کن، جند ءَ وتی دلریش کن۔ یک ساہگے، اے ساہگ ءَ یاگی تبیں مرد ءَ بچار گوں بیرک ءَ مک انت سہریں چیدگ ءَ، تراکینگ ءَ ایں سینگ ءَ۔ یک ساہگے، پورا گوشئے ہمساہگے، من کوٹی ءِ تہت ءِ سرا ساہگ من دیوال ءِ گر ءَ، ما یک وڑا یکیں تیاب ءَ نشتگیں۔ چو کہ وتا گیمرتگیں بوجیگ بئے، اسپیت رنگیں بوجی یے، مہر ءَ چکاریں بوجی یے۔ بوجیگ کئے؟ ما نشتگیں۔ سہرا کہ بیت سہب ءِ سرا، آجوئی ءِ سوت ءِ ودار ءِ آسرا، سینگاری عہد ءِ دلبرا۔ منتوار۔ اے مہر ءِ گم، اے زندگی منی نئیں۔ اے ساہ ءِ ساز، اے مہر ءِ گم، اے زندگی منی نئیں۔ تو دگر ءِ کسہ ءَ کن ئے، منی وتی منی نئیں۔ سرتکگیں ہمک ہما کہ بہر بیت جناوراں۔ سرتکگیں ہمک ہما کہ بہر بیت جناوراں۔ ہزار ہیپ طالعہ، ہما تئی منی نئیں۔ دلوں زریت پہ جنتیں جہان ءِ وشیاں بلے۔ دلوں زریت پہ جنتیں جہان ءِ وشیاں بلے، من چون واب دیست باں کہ آگہی منی نئیں۔ دلوں زریت پہ جنتیں جہان ءِ وشیاں بلے، من چون واب دیست باں کہ آگہی منی نئیں۔ ہمک گورا کہ چم روت درآمدانی ماڑیاں۔ ہمک گورا کہ چم روت درآمدانی ماڑیاں، بچار قاضی قسمتا، وطن منی منی نئیں، وطن منی منی نئیں۔ سلامت باتے، سبز باتے۔